فیروز بلوچ ءَ گوں دستبندی ایں کہ بئیت وتی شعر ءَ بوانی۔ فیروز بلوچ۔ کلاں چہ پیش ما وتی نشتگیں درستیں واجہاں وش آتک کنیں و خالق ارمان ءِ اے کتاب کہ استیں بلوچ و بلوچ لبزانک ءِ واستہ یک بلاہیں سوگاتے۔ انچوش کہ لچہ استیں، کمی گیشی بھی پہلی لوٹاں۔ سنج بستگ نوبتاں دریگتی تو بیاتکین ئے۔ سنج بستگ نوبتاں دریگتی تو بیاتکین ئے۔ اے وہد ءِ شپاریں ساہتاں واب کپتگاں آہوگیں چراں۔ اے وہد ءِ شپاریں ساہتاں واب کپتگاں آہوگیں چراں۔ آزمان ءِ شینکاں گوں پیچ وراں۔ اے زہیرانی نوان ءَ شم کتہ، درچکاں بلبلے ساڑینتہ، زمستان ءَ کلی یے منتگ۔ درچکاں بلبلے ساڑینتہ، زمستان ءَ کلی یے منتگ۔ میت ءَ پیشگاہ وتی مولمانی ترانگانی رمب ءَ درنجتگ۔ سنج بستگ نوبتاں دریگتی تو بیاتکین ئے۔ من نامحرم اچ وتا ہاک بوتگاں کلیں تما۔ بیا کہ مہر گواچن ءَ زنگ گپتگ، رمیزاں ہل کتگ زردی۔ میتگ تئی گیابانیں گوات ءِ الوتاں گونیں۔ میتگ تئی گیابانیں گوات ءِ الوتاں گونیں۔ کوش شہجوئیں لدا لیلو داں، تئی مہپرانی ساہگ ءَ کسہ کاں۔ شپ بانزلاں وہدی وتی بوجی تو کائے و سما کنے۔ ادا تہنا بچکندگی، ادا تہنا گمے، چکر اتکگیں دامن ءَ، ہینار بار مانیں دل ءَ، سنج بستگ نوبتاں دریگتی تو بیاتکین ئے۔ آ گلزمین ءِ دیوانگیں مرگے شوہازیت داں منزلے، واہگانی آپسرے یک عہدی کسہے، چندے گبار کنت و چاڑ گیپت، چندے مشالے دک و دراں۔ چندے گبار کنت و چاڑ گیپت، چندے شالے دک و دراں۔ اے وہد ءِ بے ریائیں بنجاہ ءَ بس تہنا کاگدے ابدمان بیت۔ ادا نہ انسان ہست، ادا نہ انسان بیت۔ گرنچ بستگ چمے میماں، ہزار اوست و ارمانیں کیپاں۔ ملار باں بے پاسیں حاجت، استالاں گوں کدہاں میناں۔ سنج بستگ نوبتاں دریگتی تو بیاتکین ئے۔ منتوار۔ History maker Balochi.